السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب سارے تندرست ہوسن تے فٹ فاٹ ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی لائیو اساں جوائن کر گھدی ہے۔ آسو، محبتاں ݙیسو، سنگت تھوڑا ٹائم ݙیسو، ساݙے نال گزریسو ٹائم، تاں سرائیکی کلچر دی آواز سݨݨ کوں ملسی تے بڑے پیارے پیارے تے خوبصورت جئے ماحول ملسن۔ لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں، ہݨ باقی اڳاں تہاݙے تے ڈیپینڈ کریندے، تساں ساکوں تھوڑا ٹائم ݙیو۔ تے تساں ساکوں تھوڑا ݙیسو ٹائم تے جوائن کریسو ساݙے نال نال۔ سنگت ساتھ جتنی نویں آوݨ والی انہاں کوں خوش آمدید کریسوں ساݙے اپݨے پیارے جئی لائیو تے۔ اسد بھائی welcome, join کرݨ دا شکریہ، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے۔ ہائے ہیلو پیارے بھائی۔ تے باقی تھوڑی دیر ساکوں ݙیسو اپݨا ساتھ تے اساں انشاءاللہ کامیاب تھیسوں۔ باقی سب خیریت ہے نا؟ امید کریسوں ساݙے یار دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ ہیلو جی پیارے بھائی، ہیلو ہیلو ہو ڳیا بھائی، ہیلو لو you ہو ڳیا ڈھیر سارا، ہائے ہو ڳیا، ہیلو ہو ڳیا، خوش آمدید۔ لائیو جوائن کرݨ والیاں دا شکریہ۔ لو you, love you to ہو ڳیا پیارے بھائی ڈھیر سارا۔ باقی ساݙے نال ٹائم تھوڑا گزریسو خوبصورت جیہاں۔ اسد بھائی ہو ڳیا جی، HIH، nice برو، ہو ڳیا، ہو ڳیا اسد بھائی۔ تے باقی میں ماشاءاللہ خوبصورت جئے نیو سنگت ساتھ ساݙے نال جڑسی آندی، تھم سینڈ کریسی آندی تے اپݨا نال نال رہسو بھرا پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں دے نال نال۔ خوبصورت آواز تے سرائیکی کلچر دی شان، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ باقی سنگت ساتھ سب ٹھیک ہو نا، تندرست ہو؟ جتھے وی ودے وے اتھے دے میں محبتاں ݙیسو، ساݙے نال جوائن کریسو تے رہسو نال نال۔ خوبصورت آواز تے ہک سرائیکی کلچر دی شان۔ تے باقی سنگت ساتھ جتھاں وی ہیوے تے آؤ، جوائن کرو تے جڑو ساݙے نال نال۔ کمال محبتاں کریسو تے رہسو نال نال۔ زیادہ دیر نہ رہوے، تھوڑی جئی دیر رہ ونڄے تے مہربانی ہوسی تہاݙی۔ تہہ دل توں شکر گزار ہیں۔ نائس برو اسد بھائی، شہزاد بھائی، جی آیاں دی خیر ہووے۔ لائیو ساݙی شیئر کرو چا، کوئی چند یار دوست بھائی ہن تاں انہاں کوں وی آکھو جوائن کر لیسن ساݙی لائیو۔ ریکویسٹ ہے یعنی کہ زور تاں کائنی، ریکویسٹ ہی آکھ سڳدے سے نا۔ باقی ٻیا سݨاؤ، سب خیریت ہے؟ تندرست ہو نا، فٹ فاٹ ہو، انشاءاللہ خوش رہیا کرو جتھے وی رہیا کرو۔ باقی سنگت اساں آ ڳئے سے، ولاگ وی ساݙا اپلوڈ تھی چکا ہے، خوبصورت ولاگ تے پیارے پیارے سرائیکی نظارے، خوبصورت مٹھڑی آواز، پاک ولیج لائف دی شان تے سرائیکی شان۔ بس میں جوائن کریسو آندے، جڑسو آندے، محبتاں ݙیسو آندے۔ تے بھرا تہاݙا تہاݙے نال ٻاہسی، زیادہ کائنا ٻاہسوں، بس تھوڑی جئی دیر ٻاہسوں، ٹائم پورا کریسوں اپݨا۔ Welcome برو ہو ڳیا لائیو جوائن کرݨ والیاں کوں۔ سنگت پاک ولیج لائف دے پیارے نظارے جوائن کرݨ والیاں کوں لو you تھی ڳیا، ٹرک بھر کے۔ جتنی سنگت ساتھ ساݙی نویں نویں جڑ آئی ہے تاں خوش آمدید ڈھیر سارا تہہ دلوں تھی ڳیا۔ تساں جوائن کریندے آندے وے، بہت شکریہ ڈھیر سارا، welcome ہو ڳیا جی ساݙے لائیو دے۔ باقی کمال محبتاں سنگت تہاݙیاں۔ خوش آمدید سر، welcome ہو ڳیا لائیو جوائن کرݨ والیاں کوں۔ تہہ دل دیاں گہرائیاں توں خوش آمدید سئیں۔ تے باقی سنگت پیارا جیہا کمنٹ چھوڑیسو آندے تے رہسو ساݙے نال نال۔ برو ایویں جڑے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ خوبصورت آواز سرائیکی کلچر دی سݨسو آندے تے ساݙے نال نال ٻاہسو تھوڑی جئی دیر۔ تے باقی کمال محبتاں ݙیسو سنگت۔ باقی سب خیریت ہے نا؟ امید کریسوں سب تندرست ہوسو، فٹ فاٹ ہوسو۔ Welcome برو، خوش آمدید۔ پاک ویلیج لائیو دی لائیو جوائن کرݨ دا شکریہ ڈھیر سارا تہہ دل توں۔ ماشاءاللہ سنگت ساری لائیو تے ڈھیر سارے دوست سیلیبریٹ کر رہے ہن، جوائن کر رہے ہن۔ تے شہزاد بھائی، تساں انہاں بھائیاں نوں کمنٹ دا جواب ݙیسو پیارا جیہا۔ تے باقی انشاءاللہ ساݙے نال نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ ڈھیر سارا لو you تھی ویسی تہاکوں۔ نیو جوائن کرݨ والیاں کوں تہہ دل توں شکریہ۔ تے باقی سپیشل پرسن بھرا نال ایویں ٹائم گزریسو، زیادہ نہیں، تھوڑی جہی دیر گزار لے، ساݙا کم سدھا تھی ویسی، اللہ پاروں خیر۔ خوبصورت آواز تے سرائیکی کلچر دی شان، پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ولاگ اپلوڈ کرتا ہے، سنگت کوں جوائن کرو ولاگ کوں وی۔ تے جیڑھے سنگت ساتھ، ماشاءاللہ، لو you ہو ڳیا، ٹرک بھر کے ڈھیر سارا۔ میں آہدا سنگت چس آ ڳئی ہے۔ اڄ ساݙا چار پنج ݙینھ the target تساں تروڑ ݙتا ہے۔ ڈھیر سارا لو you تھی ڳیا دوبارہ۔ میں آہدا سنگت ٹارگٹ تروڑ ݙتے وے۔ میں تے آہدا میں 20، 20، 20 نہیں۔ ماشاءاللہ ڈھیر سارا خوش آمدید، لو you ڈھیر سارا تھی ڳیا ٹرک بھر کے۔ تے باقی سنگت ایویں ساݙے نال رہسو، تہہ دل توں تہاݙا شکریہ۔ ایویں جوائن کریسو ساݙی لائیو، جتنے وی سنگت ساتھ ساݙی نویں نویں آندی پئی ہے، تھم سینڈ کریسن آندے، لائک کریسن آندے ساݙی لائیو کوں۔ تے رہسو نال نال، محبتاں ݙیسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ زندگی بخیر۔ یوٹیوب تے ڈھیر سارے ساݙی سنگت ٻیٹھی تھئی، ایویں جوائن کر آسی تے انہاں کوں تھی ویسی خوش آمدید ڈھیر سارا تہہ دل توں۔ جی برو جی، اڄ ریکارڈ اساں تروڑ ݙتا ہئی ماشاءاللہ۔ بس ساݙا خواہش ہے ساݙی کہ ساݙی کݙاں ساݙے نال زندگی لائیو وچ 30 بندے ٻہسن۔ تے ماشاءاللہ 23 بندیاں جوائن کیتے، میں آکھیا سائیں دل خوش تھی ڳئے۔ باقی انشاءاللہ ایویں آہستہ آہستہ کرݨ نال ہی کامیاب تھیسوں۔ بالکل اسد بھائی، بالکل 23 بندیاں جوائن کیتا ہئی۔ باقی ڈھیر سارا لو you تھی ڳیا تے ایویں میں او خیر لو you تھی ڳیا ولا۔ میں آہدا کہ اڄ لائیو کوں جوائن، میں آہدا چس آ ڳئی سنگت۔ دل خوش کیتے وے، ڈھیر سارا لو you تھی ڳیا تہاکوں ٹرک بھر کے۔ تے باقی میں آہدا دھوڑاں پٹ ݙتن۔ شہزاد بھائی چھکیو کمنٹ توں کمنٹ، پیار محبت ݙکھیسو آندے اپݨا پیارا پیارا۔ تے میں آہدا کہ سارے کوں خوش آمدید تھی ڳیا ساݙی لائیو جوائن کرݨ دا۔ Welcome برو، نیو پاک ویلیج لائیو دی لائیو جوائن کرݨ دا تہہ دل توں تہاݙا احسان مند ہے۔ تے باقی ساݙے نال نال رہسو میں تھوڑی دیر، تے ساݙی سرائیکی آواز کوں برداشت کریسو، لیکن سرائیکی آواز ساݙی پیاری ہے، ماڑی کائنی ماشاءاللہ۔ تے باقی یعنی کہ ساکوں تساں برداشت کریسو تھوڑی جہی دیر، تے باقی تھی ویسی تہاکوں ڈھیر سارا ٹرک بھر کے لو you the. میں آہدا سنگت چس کروا ݙتی وے کہ جہاز، اڄ لائیو دا جہاز بݨائے وے۔ ساݙی خواہش ہوندی ہے 20 بندے، 20 بندے، 20 بندے، 30 کوں ٹاس کریندے پئے وے۔ نائک نیویں میں تاں 30 جوائن کرو تے میں تاں چس آ ونڄے سنگت۔ باقی سنگت کمال محبتاں تھی ڳیاں ڈھیر ساریاں۔ ایویں ساݙے نال نال رہسو، تھوڑی جہی دیر محبتاں ݙیسو۔ ڈھیر ساریاں لو you تھی ویسی تہاکوں ٹرک بھر کے۔ میں آہدا کہ ویور چس آ ڳئی ہے۔ اسد بھائی چس آ ڳئی ہے۔ شہزاد بھائی ویلکم، چس آ ڳئی ہے۔ ایویں باقی محبتاں ݙیندے آؤ، نال جڑے آؤ۔ مزید ایویں سنگت ایویں اڑ ونڄے نا سانوں ایویں ادھا گھنٹہ 30 بندیاں دے، میں آہدا کہ ماحول بݨ ویسی۔ چلو بٹ کوئی ڳالھ نہیں، جڑ ویسو، جڑ ویسو انشاءاللہ، آہستہ آہستہ کرݨ نال ہی واقعی جڑسو۔ ساݙی خواہش ہے یوں کہ 20، 20، 20، 20، 20 توں وی بابا جی لیول ہی ہو ڳیا ہے۔ تے باقی انشاءاللہ جیڑھے 30 بندے وی اپݨے نال ٻہسن لائیو تے، اللہ پاروں خیر تے زندگی بخیر۔ باقی میں سنگت ایویں جوائن کریسو آندے ساݙے لائیو کوں، پیارے پیاری سنگت۔ ہیلو بھائی جی، راجہ جی، welcome برو، شکریہ لائیو جوائن کیتی ٻیٹھے سائیں، مہربانی ہے تہاݙی تہہ دل توں۔ ایویں تھوڑی ٻیاں وی محبتاں ݙیو ساݙے نال، تھوڑے ٻئے ایویں نا آس پڑوس توں سمجھو نا، جوائن کراؤ ساݙے نال نال، محبتاں ٻیاں وی ݙیو۔ تے باقی انشاءاللہ رہسو ساݙے نال نال تھوڑی جہی دیر۔ باقی سنگت میں ایݙا پڑھا ہویا کائنی کہ جیڑھے تساں میرے کوں کمنٹ مریندے پئے وے۔ باقی ٹھیک ہے، شہزاد بھائی تہاکوں جواب ݙیسن، ساݙے نال شہزاد بھائی ٻیٹھن تھے، اے تہاکوں جواب ساݙے کمنٹ دا ݙتی آسن پیارا پیارا۔ باقی میں آہدا سائیں چس آ ڳئی، سنگت لائیو جوائن کیتی وے، بہت شکریہ۔ شہزاد بھائی کے علی تے ایرا وغیرہ محبتاں کرݨ والے کݙے ڳئے؟ نائس اسد برو، شکریہ۔ ہادی بھائی welcome, love you بھائی ہو ڳیا، شکریہ پیارے بھائی۔ ہادی او بھائی، اسد بھائی اور حیدر بھائی کو ویلکم ہمارے یوٹیوب پاک ولیج لائف کے پیارے نظاروں پہ۔ شکریہ میݙی جان، ایویں بس ݙیسو آندے محبتاں، جڑے آسو۔ تہاݙیاں کمال محبتاں ہن۔ تھوڑی دیر سر کھاسوں ولا تہاکوں اجازتاں ݙیسوں۔ باقی فی الحال حالی نہیں، حالی تساں ساݙے نال رہو۔ باقی welcome برو، خیر تہاݙی زندگی دی۔ لائیو جوائن کرݨ دا خوش آمدید پیارے بھائی۔ ماشاءاللہ سنگت صحیح جوڑا ہے وے۔ ایویں جڑے رہسو نال نال، ساݙی آواز سرائیکی سݨسو تے تھوڑا ٹائم ݙیسو۔ شہزاد بھائی، بھائی آپ کو جواب دیں گے، انشاءاللہ ضرور ݙیسن۔ باقی ساݙا کم تاں اساں ملنگاں the live join کرݨا، اساں کیتی ٻیٹھے ہیں۔ باقی تھم سینڈ کریسو آندے، لائک تھم کوں کریسو آندے۔ تے باقی تھی سڳے تے ساݙی آواز سرائیکی کوں وی پروموٹ کر چھوڑا کرو۔ مہربانی ہوسی، تہہ دل توں شکر گزار ہوسوں۔ باقی سنگت کمال ہے تہاݙی، اڄ ساݙا ٹاسک کمپلیٹ کروائے تساں، میں آہداں چس آ ڳئی ہے۔ تے باقی سب کوں ٹائم ݙتا کرو تھوڑی دیر، 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر اساں آپ جوائن کرینے ہونے لائیو۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ راجہ بٹ سائیں، اے زیادہ لمبا کمنٹ نہیں پڑھݨا آندا، معذرت۔ باقی شہزاد بھائی تہاکوں جواب ݙیسن ٻیٹھے۔ شکریہ، نائس برو، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ تے باقی شہزاد بھائی تہاکوں کمنٹاں دا جواب ݙیسن۔ تے باقی ناراض نہ تھیوے، کیونکہ اساں پڑھے ہوئے کائنی سے خاص طور۔ تے باقی ایویں کمال محبتاں ݙیسو، نال جڑسو آندے تے نال نال رہسو ساݙے۔ باقی ایویں بس ساݙے نال ہی رہسو فی الحال۔ باقی اساں اڄ ولاگ اپݨا انجوائے کر، ولاگ اساں اپݨا اپلوڈ کر ݙتا ہے۔ کے علی welcome برو، شکریہ۔ تے باقی سائیں ایویں کمال محبتاں تھی ڳیاں تہاݙیاں۔ سنگت ایویں نال نال جڑے آسو تے محبتاں ݙیسو آندے ساݙے نال نال۔ راجہ صاحب، خوش آمدید سائیں۔ میں آکھیا سائیں، آئی لو you تھی ڳیا سائیں، ڈبل تھی ڳیا، ڈبل۔ چس کرا ݙتی لائیو، ایویں ذرا ٻیا جھٹکا ݙیسو نا ساݙی لائیو کوں۔ لائیو ساݙی ایویں ہزاراں ہی ویسی بھائی۔ ایویں ذرا مزید رل کے جھٹکا ݙیواؤ نا، سارے سنگت کوں آکھو ذرا جھٹکا ݙیو لائیو کوں تے ونڄݨ ݙیو اتے ہک دفعہ۔ میں آکھیا راجہ صاحب، تہاݙا ناں گھدا ڳیا ساݙی لائیو تے، ٻیا کیا چاہیدا ہے؟ میں آکھیا چس آ ڳئی کہ میں آہدا ماحول بݨ ڳیا ہے۔ شکریہ برو، welcome ہو ڳیا ہماری لائیو جوائن کرݨ دا۔ کیونکہ ساݙی آواز سرائیکی، اساں آواز سرائیکی کوں پروموٹ کریسوں۔ باقی اردو وچ ساݙے دوست ٻیٹھے ہن، اردو سݨݨ والے وی ٻیٹھے ہن، رلدی ملدی اردو کر ݙتی ہے نا، چس آ ویسی۔ شکریہ اسد بھائی۔ میں آہداں سائیں کمال محبتاں تہاݙیاں۔ سرائیکی کوں لو you تھی ڳیا ڈھیر سارا۔ تساں ساکوں جوائن کریندے پئے وے، ماشاء اللہ، بس سائیں لڳے رہسو ساݙے نال نال، چس آ ویسی۔ اے ہے سائیں ساݙی سرائیکی آواز خوبصورت۔ میں آہداں خوبصورت آواز کوں ایویں سنگت پروموٹ کرنے آپاں کہ ساݙی سرائیکی دے چس آ ویسی۔ میں چس بݨاوݨی انشاءاللہ۔ باقی ساتھ ہی تہاݙا رہسی یار دوست احباب محبتاں دا، تہاݙے پیارے پیاری سنگت دا۔ جی شہزاد، شہزاد بھائی، اڄ تاں اللہ پاروں خیر ہے، میں 30 کوں ٹچ کیتے سے تے ٹچ کر کے میں تلے آ ڳئے سے۔ چلو کوئی ڳالھ نہیں، باقی انشاءاللہ ولا ہک ݙیہاڑے اساں ولا 30 والا ٹارگٹ ہی کراس کرنے ہیں۔ سارے پیار کرݨ والے ویور ساکوں سپورٹ کرن نا، انشاءاللہ اساں ایویں ولا 30 دو کراس کر وینے۔ باقی میں آکھیا سائیں چس آ ڳئی ہے، سکون ہی آ ڳیا ہے سارا ݙینہہ دا۔ ولاگ دی محبت اپݨی، اے محبت تہاݙی اپݨی ہے۔ جس ٹائم میں مارا نا تساں کمپلیٹ 30 کوں ٹکر، ہک دفعہ میں ٹکر مرا کے نا لے ونڄو 30 توں پار۔ یعنی کہ 30، 18 بندے جوائن کیتی ٻیٹھن ساݙی لائیو۔ انہاں کوں اساں ریکویسٹ اے کریسوں، جتنے وی ساݙے یعنی کہ 18 بندے ساکوں جوائن کیتی ٻیٹھن، ایویں واٹس ایپ تے لنک اپݨا شیئر کر کے محبتاں کرݨ والیاں کوں آکھو کہ پاک ویلیج لائیو والا تے سلیم کھوکھے والا جوائن کیتی ٻیٹھے ہیں۔ تے ہک دفعہ میں جوڑا سا ساݙے نال، تے ساݙی لائیو کافی ساری ایویں اتے آ ویسی۔ تے جس ٹائم ساݙی لائیو ایویں اتے آسی، تے زندگی بخیر ولا ساݙا ناں آ ویسی کہیں نہ کہیں کھاتے اچ۔ تے باقی محبتاں تہاݙیاں ہن وی، وارے تساں کرنے۔ ساݙا تے کم ہے ایویں زور لاوݨا، ٻولݨا، تے باقی اڳاں جوائن تساں کرواوݨے ساکوں ڈھیر سارا۔ راجہ صاحب، رہسو نال نال۔ سکپ نہ کریسو ساکوں۔ شکریہ سئیں، شکریہ راجہ صاحب۔ تھوڑی دیر اساں سر کھاسوں تے ولا ہٹ ویسو اپݨے آپ ہی۔ شکریہ سئیں، ایویں بس محبتاں ݙیندے آؤ تے چس چوا ݙیسو۔ او خیر، لو you تھی ڳیا، شہباز بھائی۔ اساں آکھیا ساݙے کولوں ڳئے تاں بھاویں ساݙی لائیو وی ڳئی، لیکن سر خوش آمدید، سرائیکی کلچر تاں تھی ڳیا۔ تساں ساݙی لائیو جوائن کیتی۔ شہباز بھائی، میں راہوݨا نال تے ساکوں سکپ نہیں کرݨا۔ تے باقی تھوڑی دیر اساں تہاݙا سر کھاسوں، ولا اساں آپ ہٹ ویسوں۔ تے خوش آمدید تھی ڳئے شہباز بھائی۔ جا مصروف ہیوے تاں کوئی مسئلہ نہیں، مصروف نیوے تاں ول ساݙے نال راہسو تھوڑی دیر۔ کیونکہ تہاکوں اساں ݙو ݙینھ بڑا مس کیتے۔ اساں آکھیا ساݙے یار ڳئے، پتہ نہیں کیݙے ڳئے۔ لیکن جوائن کر گھدی لائیو، تہاݙا احسان ہے بابا۔ جی میری جان، راجہ چھکیا۔ اچھا، ہک ڳالھ ہے، راجہ پڑھݨا نہیں آندا ککھ ہی۔ اے تلے شہزاد بھائی ٻیٹھن، تہاکوں جواب ݙیسن ٻیٹھے لائیو تے۔ تھوڑے احسان مند ہیں بابا، جوائن کیتی ٻیٹھے وے۔ اے وی تہاݙا بختاں والا پیر ہے، ساݙی لائیو تے میں جوائن کیتے وے۔ ساݙا ٹارگٹ ہے 20 بندے دا، لیکن 30 بندے کوں کراس کرݨ دی کوشش تھی ڳئی ہے، اور انشاءاللہ 30 کراس کر ویسی اڄ دی لائیو دے اندر اندر ہی۔ امید بڑی ہے۔ تے ایویں جھٹکا راجہ صاحب تساں لواوݨے ساݙی لائیو تے۔ 30 بندہ کراس تھی ڳیا نا، میں آہداں کہ ساݙا ٹارگٹ 50 تے چلا ویسی میں سدھا۔ Welcome برو، شکریہ ڈھیر سارا لائیو جوائن کرݨ دا، احسان مند ہے بابا تہاݙے۔ میں آہداں سنگت چس پئی آ ڳئی اڄ تاں ول۔ Love you. شکریہ باس، شکریہ پیارے بھائی۔ آپ ہادی ہو کہ آپ حیدر ہو؟ اب دونوں میں سے کوئی ہو، بٹ ٹھیک ہو، جو بھی ہو، بس ہمارے ساتھ رہو اور تھوڑا ٹائم دو۔ ہم اپنی لائیو جوائن کر کے بیٹھے ہیں اور تہاکوں سرائیکی سرائیکی آوازاں سݨویسوں راہندے۔ باقی شہزاد بھائی تہاکوں کمال محبتاں ݙیسن نال نال۔ تے ولاگ سنگت اڄ دا اساں بݨائے وی آئی پی، فل محنت کیتی ولاگ تے۔ ولاگ وی ونڄ کے ݙیکھݨا ہے۔ کے علی خوش آمدید، نائس برو، ہارٹ، سلیپنگ ہارٹ، شکریہ برو۔ تے اڄ دا ولاگ وی انجوائے کرݨا ہے۔ تے میں آہداں تہاکوں چس آویسی اڄ دے ولاگ دے وی، کیونکہ سرائیکی نظارے ہن ساݙے تے بڑے پیارے پیارے ہن۔ تے محنت اپݨی طرفوں فل کریندے پئے ہیں تے کامیابی ہݨ اللہ ݙیسی۔ اسد بھائی شکریہ، ایویں جوائن کریندے آؤ تے محبتاں ݙیندے آؤ۔ باقی کمال محبتاں، اسد ایویں نال نال آلیاں کوں پکڑ کے جڑواویں نا ساݙے نال، چس پئی آوے۔ کے علی۔ نائس سنگت ویور، کمال تہاݙیاں محبتاں ہن۔ ایویں تھوڑی دیر ݙیو محبتاں، نال نال راہسو ساݙے نال نال، ساݙا وی کجھ بھلا کریسو۔ اساں تاں بابا تہاکوں سرائیکی ولاگ ہی ݙکھا سڳدے ہیں بس۔ تے باقی بھلا تہاݙا ایہو ہے کہ تساں ساݙے نال راہسو۔ ویڈیو ساݙی سکپ نہ کریسو، ساݙی لائیو سکپ نہ کرے۔ تے باقی تہہ دل تہاݙا شکر گزار ہیں اساں ڈھیر سارا۔ تے سنگت ساتھ ساری جتنی وی ساݙی سرائیکی آڈینس، ساݙے سرائیکی اردو ٻولݨ والے جو وی بھیݨیں بھرا ساݙی لائیو تے آندے پئے، انہاں کوں تہہ دل توں خوش آمدید تھی ڳیا پاک ویلیج لائیو دے طرفوں۔ تے بھرا اپݨا سلیم کھوکھے والا، آواز سرائیکی تے بڑی پیاری پیاری۔ ولاگ وی پیور سرائیکی تے خوبصورت ولاگ، صاف ستھرے سادہ ماحول۔ تے باقی ایویں نویں سنگت جوائن کرݨ والیاں کوں welcome تھی ڳیا ڈھیر سارا پاک ویلیج لائیو دے پیارے نظاریاں تے۔ تے باقی سنگت ایویں جڑسو آندے۔ یارا، بڑا پیارا کمنٹ مارا ہے تیں۔ تیں تاں ساݙے آکھے خوش آمدید برو، نیو لائیو جوائن کرݨ والیاں دا welcome ہو ڳیا ساݙے چینل تے۔ پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ایچ ایل او۔ باقی خوش آمدید سنگت تھی ڳیا، جتنے وی ساݙی لائیو کوں نویں نویں جوائن کیتی ٻیٹھے ہیں، تاں خوش آمدید۔ نائس شہباز بھائی، شکریہ۔ شہباز، اے تلے والا کون ہے؟ باقی تساں ڄاݨدے وے، میں ڄاݨدا لیکن ناں نہیں آندا پیا، کیونکہ تہاݙا بھرا پڑھا لکھا کائنی، پورا سورا ہے نا۔ تے باقی ایویں نال میرے محبتاں کرݨ والے سنگت لو you تھی ڳیا ڈھیر سارا، ایویں نال رہو ساݙے تھوڑی دیر تے باقی ڈھیر سارا خوش آمدید تھی ویسی تہاکوں، welcome ساݙی لائیو تے۔ باقی سنگت میں تاں چس آ ڳئی اڄ تاں جوائن کرݨ دی وی تے جوائن کراوݨ والیاں کوں وی۔ اسد، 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 ٹھیک ہے میری جان، چھکیا کمنٹ۔ پتہ نہیں لڳدا کمنٹ کیا ݙیندے پئے وے۔ برو، وائس کیسے میں آپ کی اٹھاؤں؟ نو ممکن، ناممکن ہے، وائس نہیں چا سکدا میں۔ شکریہ راجہ صاحب، راجہ صاحب تہاݙی ڈی پی کوں ݙیکھ کے اساں خوش ہیں۔ تے بس ایویں ساݙے نال رہو۔ شہزاد بھائی، نہیں، وائس نہیں چا سکدا، معذرت۔ تے باقی ایویں محبتاں کرݨ والیاں کوں کمنٹاں دا جواب ݙیندے آؤ میرے یار۔ کاش ہم بھی پڑھے لکھے ہوتے راجہ صاحب۔ کمال مارتے انگلش۔ جی شہباز جی، میری زندگی دی خیر ہووے، تیݙی دی بلکہ میری دی نہ۔ باقی ویور خوش آمدید تھی ڳیا پاک ویلیج لائیو جوائن کرݨ دا۔ احسان مند ہے بابا تہاݙے، ساݙے نال جوائن کیتی ٻیٹھے وے، تاں شکریہ ڈھیر سارا، تہہ دل توں ڈھیر سارا۔ باقی میں تھوڑی جہی دیر ٻیا جوائن کریسو، ساݙے نال نال رہسو۔ نائس بھائی جان، لائیو جوائن کرݨ دا شکریہ، احسان مند ہے بابا تہاݙے۔ ساݙی سرائیکی آواز تے پاک ویلیج لائف دے پیارے نظارے۔ Welcome برو، خوش آمدید، نیو لائیو جوائن کرݨ دا شکریہ ڈھیر سارا۔ پاک ویلیج لائف دے خوبصورت جئے نظارے۔ اوکے شہزاد بھائی، ݙتی آؤ جواب پیارے پیارے ایویں۔ خوش آمدید ڈھیر سارا تھی ڳیا سڄݨ ساتھیاں کوں۔ Welcome برو، کمال محبتاں۔ ایویں صرف 2 منٹ تساں لڳے رہو، ساݙے نال کمنٹ کریندے رہو۔ میں تھوڑی سا سٹاپ کرینا، اذان آندی پئی ہے۔ Welcome back سنگت، آ ڳئے لائیو تے واپسی۔ او اذان آندی پئی تے اس ڳالھوں میں آواز بند کر چھوڑی ہے۔ اچھا نہیں لڳدا نا یار، کوئی ڳالھ نہیں۔ تے باقی سنگت، بھرا تہاݙا آ ڳئے واپسی خوبصورت جئی لائیو نال ولا جوائن کر کے۔ تے باقی میں ݙیسو کمال محبتاں۔ تے خوش آمدید تھی ڳیا سارے سنگت ساتھ کوں، جتنے وی ساݙی لائیو جوائن کر کے نویں نویں ٻیٹھے ہن۔ تے شہزاد بھائی، کمنٹ دا جواب ݙیندے ہو پیارے بھائیاں نوں۔ ڈھیر سارا خوش آمدید تھی ڳیا، لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ تساں ساݙے سرائیکی کلچر کوں جوائن کریندے پئے وے، تہہ دل توں تہاݙا شکر گزار ہے۔ تے باقی ایویں تہاݙیاں کمال محبتاں ویور۔ میں ویور تھک وینا ٻول ٻول کے، پتہ نہیں کیا ریزن ہے۔ السلام علیکم استاد محترم، استاد جی ماشاءاللہ، تساں ساݙی لائیو تے آئے وے تے ساݙا ماݨ ودھ ڳیا ڈھیر سارا۔ تے اساں انشاءاللہ لائیو جوائن کیتی پئے ہیں استاد جی۔ تے لو you تھی ڳیا، اڳوں پڑھݨا نہیں آندا ساکوں، بس ایویں تساں دعا کر چھوڑو۔ تے اللہ پاک ساکوں کامیابی دے رستیاں تے ٹرݨ دی توفیق ݙتی آوے۔ بس ایویں تساں ذرا آ کے جھلکی ݙکھا ڳیا کرو نا اپݨی، تے سارا کم ٻہوں سارا سدھا تھی ویندے۔ استاد جی، انگلش کیا نہیں پڑھݨی آندی ساکوں اتنی۔ تے باقی تہاݙا ٻہوں سارا احسان ہے، تساں ساݙی لائیو کوں تھوڑا جیہا ٹائم ݙتا ہے چا۔ تے کمنٹ دا جواب ݙیوݨ کیتے اساں اپݨے چھوٹے بھائی شہزاد کوں رکھی ٻیٹھے ہیں، او تہاکوں جواب ݙے ݙیسی تاں ݙے ݙیسی۔ ݙیسن، بالکل ݙیسن انشاءاللہ۔ تے باقی سنگت ساتھ ساتھ نال ساݙی جڑی پئی ہے، ساکوں صحیح ٹائم ݙیندی پئی ہے، انہاں دا ڈھیر سارا خوش آمدید ہے۔ تے باقی ماشاءاللہ تساں آ ڳئے وے تے میں تاں سبحان اللہ تھی ڳئے۔ باقی انشاءاللہ استاد جی اللہ پاک دے کرم نال ٻیٹھے ہیں، لائیو جوائن کرینے ہونے، اپݨا ولاگ وی لینے ہونے پیارے، کوشش کر کے، فل محنت کر کے۔ تے باقی تہاݙیاں دعاواں ہوون تے اللہ پاک ساکوں کامیاب کریسی انشاءاللہ۔ استاد دیاں پیو ماواں دیاں دعاواں نال ہوون تے زندگی بندہ مار نہیں کھاندا تے نہیں کھاوݨی انشاءاللہ اللہ دے حکم نال۔ تے باقی سنگت کمال محبتاں تہاݙیاں، جڑیا سو، نائس برو، لو you ہو ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ تے باقی سنگت پچھاں کیوں تھی ڳئے وے؟ آؤ جوڑاؤ نال مزید، ٻیا لوک کیݙے چلے ڳئے وے؟ اے تاں تساں 30 کراس کرݨا ہے، 30 توں تلے آ ڳئے وے یکدم ہی۔ اذان آ ڳئی ہے سنگت، اساں اذان دی وجہ توں چپ کر ڳئے ہاسے۔ راجہ صاحب بندے ڈاؤن تھی ڳئے اپݨے، راجہ صاحب جوائن کراؤ نا سنگت کوں، کیݙے ڳئی؟ باقی سئیں میں آہدا سئیں خوش آمدید تھی ڳئی، بس سنگت جڑے آؤ نال۔ تھوڑی دیر ٻیا ݙیو ساکوں ٹائم، ایویں جیویں کہ 30 منٹ ہݨ ݙتے تے ولا میں آہدا 30 منٹ ٻئے چا ݙیو، چس بݨ ویسی، کمال محبتاں تھی ویسن تہاݙیاں۔ چھکی آؤ سنگت، کمنٹ ݙتی آؤ تے لائیو ساݙی شیئر کیتی آؤ، محبتاں ݙیندے آؤ، جوائن کیتی آؤ اپݨے آپ کوں تے نال نال یار ٻیلیاں کوں وی نال لئی آؤ۔ باقی سئیں کمال محبتاں سنگت ویور۔ شہباز بھائی جی آیاں دی خیر، چھکی آؤ نیو نیو جیڑھے نویں نویں سنگت ساݙی سرائیکی کلچر کوں پاک ولیج لائیو کوں جوائن کریندی پئی ہے، تہہ دل دیاں گہرائیاں توں خوش آمدید تھی ڳیا۔ تے باقی آواز جیڑھی ہے نا ساݙی سرائیکی ہے، تے سرائیکی انشاءاللہ کامیاب۔ تے جی، بٹ جی آئے، باقی زندگی دی خیر ہووے تیݙے دی۔ تے باقی شہزاد بھائی تہاکوں پیارے پیارے کمنٹاں دا جواب ݙیسی انشاءاللہ۔ تے اساں تہاکوں آواز سݨویسوں اپݨی مٹھی مٹھی۔ تے باقی تساں ایویں کمال محبتاں سنگت تہاݙیاں، ایویں جڑے رہو تے میں آہداں کہ ایویں 30 کوں ٹکر ݙیو نا ولا ہک دفعہ۔ چس کروا لو، جیویں 30 دے راجہ صاحب ونڄ کے تلے آ ڳئے وے نا تاں ماڑی کیتی وے تلے آ ڳئے وے۔ ایویں ہک دفعہ 30 تے پہنچاؤ نا ساکوں۔ باقی کمال محبتاں سنگت تہاݙیاں۔ جتنی سنگت ساتھ ساݙی نویں نویں جوائن کریندی آندی لائیو کوں، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظاریاں کوں، تے خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا ساݙا۔ کیونکہ سنگت اساں صرف الوا سکدے ہیں، تے باقی تہاݙے انگلش تے میسج جیڑھے نے زیادہ ہے وی نا۔ ساݙی ایݙی انگلش ٹائٹ وی کائنی نا۔ تے باقی اڄ دا ولاگ وی انجوائے کرݨے، تہاکوں چس آسی۔ سرائیکی ولاگ تے بڑا خوبصورت۔ نیو آواز سرائیکی کلچر دی، ہک ابھردا ہوا سورج، سلیم کھوکھے آلا۔ کیونکہ اے نواں ستارہ ہے، جس دن اے ابھر پیا، سورج دی طرح کر کے ایویں چمکسی، میں آہداں کہ چس آ ویسی۔ جیڑھا چمکسی نا سرائیکی کلچر دی پٹی دے اتے، میں آہداں کہ سرائیکیاں دا ماݨ ودھاوݨا ہے انشاءاللہ ہک دیہاڑے۔ جی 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 بھائی جی جی۔ اے کیا بھیجا راجہ صاحب؟ گول کراس۔ باقی کمال محبتاں سنگت تہاݙیاں، کمال محبتاں۔ ماشاءاللہ۔ زندگی دی خیر ہووے سرائیکی کلچر دی، میں آہداں کہ چس آ ڳئی ہے۔ ساریاں کوں ڈھیر سارا لو you تھی ڳیا، ٹرک بھر کے ساݙے طرفوں ڈبل۔ تے سنگت ساتھ جتنی وی ساݙی نیو پراݨی سنگت جتنے وی جوائن کریندے آندے وے، خوش آمدید تھی ڳیا پاک ویلیج لائیو دے۔ کے علی تیکوں وی welcome تھی ڳیا ساݙی لائیو دے۔ مزید سنگت ساتھ ٻئی وی جوڑا وے تاں چس آ ویسی، تھوڑی جئی دیر ٻئی ساݙے نال گزارو تے ماں دھوڑاں پٹیاں ویسن۔ اساں زیادہ ٹائم نہیں گھندے بابا، کم کار والے بندے وے، تھوڑا احسان مند ہیں، تھوڑا ٹائم ݙیندے وے ساکوں۔ زیادہ نہیں ٻیا، تھوڑی جئی دیر ٻیا ٹائم ݙیسو تے ولا تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں تھی ویسن ساݙے نال نال۔ خیر ہووے ویور، خیر، کمال محبتاں۔ 1000 گھنٹہ؟ او بھائی، دعا کرو کہ ساݙا 4000 گھنٹہ تھیوے۔ اے تاں 1000، 10,000 گھنٹہ ہے۔ اے تھی ڳیا سئیں۔ او خیر، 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 خیر۔ یعنی کہ ایویں تاں میں تقریباً ساری رات ٻاہواں تے کم چھکیسی۔ ساری رات کون ٻاہندے سئیں ساݙے نال؟ ملنگ جئے بندے ہیں۔ ایہو 40، 50 منٹ ٻہہ رہندے وے، تہاݙا احسان ہے ساݙے نال ڈھیر سارا۔ 10,000۔ اے تھی ڳیا سئیں 100، 1000، 10,000۔ راجہ صاحب، تہاݙیاں کمال محبتاں ہن۔ ایویں ذرا تہاݙی، تساں آئے وے لائیو تے ساݙا کوئی چھوٹا جیہا ٹارگٹ ہے، اوکوں اساں کراس کر آئے ہیں، اللہ پاروں خیر آ جائے۔ تے باقی تساں ایویں دعا چا کرو ساݙی لائیو تے۔ اے جیڑھے تساں بھیجے وے میسج کر کے اتنے زیرو زیرو آلا، اے ایویں کراس تھی ونڄے تے سویرے آپاں تھینے ہیں بینک دے سر۔ تے باقی سنگت کمال محبتاں تھی ڳئے، نویں نویں سنگت ساݙے نال جوائن کریندی آندی ہے۔ خوش آمدید تھی ڳیا تہہ دل دیاں گہرائیاں توں۔ تھم سینڈ کریسو آندے، اوکے کریسو آندے لائیو کوں، تے جوائن وی کریسو آندے، تے تھی سڳے ساݙی سرائیکی آواز کوں لائک، شیئر، فالو we کر چھوڑا کرو۔ کیونکہ ساݙی سرائیکی آواز ہے ویور، تے کمال آواز، سرائیکی مٹھڑی ٻولی۔ کے علی، تیݙی زندگی دی خیر ہووے۔ راجہ جی۔ ایسے دعا دی نذر کرم ہے کرو تے اساں تاں ڈھٹ ویسوں جے دعا کر ݙیسو۔ یعنی کہ ساݙا ٹائم کراس تھی ویسی، کامیاب تھی ویسوں، ولا اللہ پاروں خیر۔ تے باقی میں چھکی آؤ ذرا ٹائم۔ اوکے۔ باقی سنگت کمال محبتاں ݙتیاں وے۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ ہاں چلو، اتنا جا کراس کراؤ تے مہربانی ہوسی تہاݙی۔ اتنا کمنٹ سینڈ کیتے وی کجھ تاں کراؤ ہی سہی۔ او آکھے لالا، اے تاں ہے کوئی کہیں دا حیلہ کرݨ نال وسیلہ بݨدا ہے۔ تساں ساݙا حیلہ کرو، وسیلہ بݨ ویسی، اللہ پاروں کݙوں نہ کݙوں بݨا ݙیسی۔ تے باقی تساں ایویں شفقت کرو چا، تے میں آہدا پاں شفقت اتھاں ہے۔ تھیا ویسی۔ بس جیڑھے اڳ پچھاں 500 لکھے آندے پئے نا، ساکوں انہاں دی سمجھ آندی پئی، زیادہ نہیں آندی پئی۔ تے باقی کے علی خوش آمدید تھی ڳئے ساݙی لائیو دے۔ شہزاد بھائی، انہاں کوں جواب ݙیو نا۔ انشاءاللہ راجہ صاحب، میں آکھیا تساں ساݙی لائیو کوں 30 تے لے ڳئے وے۔ باقی تساں لے ڳئے وے، جو بھی لے ڳئے، جیڑھی سنگت ساتھ لے ڳئے، انہاں کوں مہربانی، انہاں دا احسان مند ہے بابا۔ اچھا، یعنی کہ اے 8 لکھ یا 8000 تھوڑا جیہا ٹائم ہے۔ لالا، اے احسان کرو، منت آلی ڳالھ ہے۔ لالا، جہاز بݨوا کے تے کمپلیٹ کروا چھوڑو۔ یا کہیں سٹار نال ملواؤ چا تے ساݙا تاں وی فائدہ تھی ویسی۔ ساݙی ہک سرائیکی کلچر دی پٹی دے ہک طرح، یعنی کہ ناں تاں نہیں گھنݨا چاہیدا، ناں نہیں گھن سڳدے اساں اوندا، معذرت۔ ہک سرائیکی کلچر دی شان ہے، چوک منڈے آلی سائیڈ تے، تے انہاں نال ایویں ساݙا ٹائم چا بݨواؤ، پٹرول اساں چا محنت کریسوں، تے ساݙا کم سدھا تھی ویسی۔ کرو چا شفقت، ایہو احسان چا کرو۔ سویرے خوشخبری ݙیو، چلو بھائی چلیے بھائی، ٹھیک ہے بھائی، چلدے پئے ہیں۔ اے وی چوک منڈے آلی سائیڈ تے، 556 چک آلی سائیڈ تے۔ سمجھدے تے ٻیٹھے وے نا، ناں نہیں گھن سڳدے، ناں گھنݨا ساکوں الاؤڈ کائنی۔ شہزاد بھائی، اوکے۔ کیوں راجہ صاحب؟ باقی ویلکم تھی ڳیا سئیں ساݙی سرائیکی جوائن کرݨ دا پاک ویلیج لائیو کوں۔ لائیو نظارے سوہݨے سوہݨے تے خوبصورت مٹھڑی آواز سرائیکی تے ولاگ سرائیکی تے جینوئن پیور سرائیکی آواز۔ تے میں آہداں سرائیکی پر سنگت ساݙی جتنی سرائیکی ہے نا، او تاں جوائن کیتا کرے ساکوں۔ ساݙی جتھاں جتھاں سرائیکی آواز ویندی پئی ہے، او تاں لو you کرن، اساں نال جڑن۔ ڈھیر سارا جڑدے آون تے کمال محبتاں ݙیندے آون۔ باقی بھائی خوش آمدید سنگت کوں، جتنی ساݙی نویں نویں جوائن کریندی آندی ہے لائیو۔ احسان مند ہیں تہاݙا ڈھیر سارا، لو you تھی ڳیا تہاکوں ٹرک بھر کے۔ باقی بھرا تھوڑا ماڑا جی ہے، لیکن بس تہاݙی سپورٹ چاہیدی ہے، سپورٹ تہاݙے نال کامیاب ہیں آپاں۔ HLO۔ ٹھیک ہے برو۔ شہزادے پیارے بھائی، جی بھائی۔ باقی کمنٹاں دی تساں دھاڑ لاڑ لا ݙتی کرو۔ میں جوائن وی کیتی آئے کرو تے کمنٹ ہی چھکی آئے کرو۔ باقی تہاݙی سنگت دی ضرورت تے تہاݙی ساتھ دی ضرورت ہوندی ہے ساکوں۔ 7 توں لا کے 7:30 دے اندر اندر اساں آ ویندے ہوندے ہیں۔ ساکوں جوائن کیتا کرو، خصوصی ٹائم which ساکوں ٹائم ݙتا کرو اپݨا، تے ساݙے غریب دے اتے کوئی احسان کرے، مہربانی ہوسی تہاݙی۔ تے ولاگ تاں ساݙے ماشاءاللہ چینل تے پین، انہاں کوں وی انجوائے کیتا کرو، ݙٹھا کرو۔ تہاکوں سرائیکی ولاگ، تہاکوں دلچسپی ولاگ، تہاکوں چس آسی۔ ہیلو بھائی، جی پیارے بھائی، ہیلو ہو گیا بھائی میرے۔ ہادی ہو یا اسد ہو یا حیدر ہو تو بھائی آپ کو ویلکم ہو گیا ڈھیر سارا۔ شہباز بھائی کو بھی۔ او خوش آمدید وسیم بھائی، لو you ہو گیا ٹرک بھر کے۔ وسیم بھائی تھوڑا نال رہ ساݙے، تے ساݙے نال رہ تے سانوں تھوڑا ٹائم ݙے ساݙی لائیو نوں، تے ساݙی سرائیکی آواز سݨ لے تھوڑی جئی۔ کے علی ویلکم ہو گیا میری جان ساݙے چینل پاک ویلیج لائیو دے۔ باقی خوش آمدید ہو گیا پیارے پیارے جوائن کرݨ آلیاں نوں بھائی۔ وسیم بھائی کوئی اور وی ہے تے جوائن کرا دو ساݙی لائیو نوں، مہربانی ہوئے گی۔ تے باقی کمال محبتاں ہو گئیاں وسیم بھائی، لائیو جوائن کیتی ہے تسیں۔ وسیم بھائی 7 توں لا کے 7:30 دے اندر اندر اسی جوائن کر لینے ہیں، یعنی کہ 7 تے 7:30 دے اندر اندر اسی آ جائیدا ہے۔ جی جی وسیم بھائی جی، لو you ہو گیا وسیم بھائی۔ تہانوں تاں دل توں لو you ہو ڳیا۔ تہاݙی آواز سرائیکی تے پہنچ ڳئی ہے، پاک ویلیج لائیو دے نظاریاں تے۔ ڈھیر سارا ہو ڳیا وسیم بھائی۔ محبتاں ہو ڳیاں۔ سنگت ساتھ ساݙے نال وسیم بھائی لڳی ہوئی ہے تے لائیو جوائن کیتی ہوئی ہے تے دو موبائلاں توں۔ بہت مہربانی بھائی، شکریہ۔ تے ایویں تھوڑی دیر ساݙے نال رہݨا ہے، 20 اک منٹ ساݙے نال تسیں زندگی گزارنی ہے اپݨی، تے پھر بھائیاں دا احسان ہوئے گا ساݙے تے۔ 7 توں 7:30 تے اڳے سیاپ ولاگ ساݙی لائیو ساݙی جوائن ہوندی ہے۔ تے باقی ساݙی سرائیکی آواز تے بڑی پیاری پیاری، تے میں کہنا کہ کمال محبتاں ہو جاندیاں نے۔ تے باقی پیارے پیارے ویور ساݙے جتنے وی نویں نویں جوائن کریندے پئے وے تے خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ اے ہے پاک ویلیج لائیو دی پیاری سرائیکی آواز۔ تے باقی ولاگ وی اساں لا ݙتا ڳیا اپݨے چینل تے، او وی انجوائے کیتا کرو، جوائن کیتا کرو، ڈھیر سارا احسان مند ہے تہاݙے بابا۔ باقی ساݙی لائیو شیئر کر چھوڑی کرو اپݨے یار دوستاں کول، تے یار دوست وی ساکوں جوائن کر کیتا کرن تاں انہاں دا احسان مند ہوسوں بابا۔ باقی کمال محبتاں سنگت، تساں ساݙے نال ٻیٹھے وے تے احسان مند ہیں تہاݙے۔ شہزاد بھائی، جواب دو بھائی کو کمنٹ کا۔ راجہ محمد۔ بڑی یارا راجہ، شہزاد بھائی جواب ݙیسن یارا، میں غلط پڑھ ونڄاں تاں اچھا نہیں لڳدا، کیونکہ میری انگلش کمزور ہے نا، ٹوٹی پھوٹی انگلش اساں ٻولینے ہیں۔ خوش آمدید ویور، نیو لائیو جوائن کرݨ والیاں کوں شکریہ تہہ دل توں۔ ساݙی لائیو میں جوائن کیتی آؤ، سرائیکی کلچر کوں پروموٹ کیتی آؤ، تے سرائیکی کوں ہی پروموٹ کرݨا چاہیدا ہے۔ ہائے وسیم بھائی، شکریہ۔ نائس وسیم بھائی، لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ ایویں ساݙے نال جوائن کرو۔ ماشاءاللہ، اڄ ساݙی لائیو تے ݙو ݙو وسیم آ ڳئے۔ میں آہداں دل خوش کر ݙتے وے۔ جی آیاں دی خیر ہووے۔ ایویں ݙیسو ٹائم ساکوں، 10-20 منٹ ساݙے نال نال رہسو تے ساݙی سرائیکی آواز کوں پروموٹ۔ او یارا 2 منٹ نہیں یارا، ݙو ٹھیک ہے یار، ݙو وسیم رل ڳئے، محبتاں تہاݙیاں۔ تے باقی میں حالی تھوڑی دیر ٻیا گزریسوں ساݙی سرائیکی آواز کوں ٻیا۔ باقی لو you تھی ڳیا ڈھیر سارا ٹرک بھر کے، خوش آمدید۔ سنگت ساتھ جتنی وی نویں نویں ساکوں جوائن کریندی آندی ہے، تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں۔ تے باقی میں راجہ صاحب، میں تھوڑی جی سپیڈ ٻیا بھرو، ساکوں پتہ ہے تساں مصروف ہی وے۔ تھوڑی جی ٻیا، تھوڑا جیہا ٻیا رہسو ساݙے نال نال۔ وسیم شیخ آئے ٻیٹھے، راجہ صاحب ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھن۔ وسیم شیخ صاحب، کوئی حال حویلا کرݨے تاں کرو انہاں نال ساݙے ادھر۔ کہ علی جی آیاں دی خیر ہووے۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے سنگت۔ ایویں رہسو نال نال، ݙیسو محبتاں۔ سوچیندے پئے سو بار بار کیا آہدا ٻیٹھے، بار بار لو you آہدا ٻیٹھے تیکوں ٹرک بھر کے ڈھیر سارا۔ شکریہ وسیم بھائی، لو you ہو ڳیا تہانوں۔ تسیں ساݙی لائیو جوائن کیتی ہے، احسان مند بابا جی۔ اے ساݙا ہارٹ تہاݙے والا آ ڳیا وسیم بھائی۔ تے باقی ساݙا چینل وی سبسکرائب کر لینا، ساݙی سرائیکی آواز۔ تے بھائی تہاݙا سلیم کھوکھے والا۔ او جی آیاں دی خیر ہووے جی میری جان، لو you ہو ڳیا۔ تسیں ساݙے جی بھائی جی، بہت احسان مند بھائی تہاݙے اسیں۔ تسیں سانوں جوائن کیتا ہے ملنگا نوں۔ تے باقی بھائی اسیں پیارے پیارے سرائیکی ولاگ بݨانے آں تے انشاءاللہ اسیں اپݨے کتب پور نوں پروموٹ کر رہے ہیں تے انشاءاللہ ہک دن پروموٹ پورا کراں گے۔ تے باقی ساݙے سرائیکی ولاگ وی دیکھ لیا کرو۔ وسیم بھائی لو you, love you ہو ڳیا وسیم بھائی تہانوں وی۔ تے باقی ایویں ساݙے ولاگ پیارے پیارے سرائیکی دیکھیا کرو، کیونکہ اسیں کتب پور دی خوبصورتی دکھاندے رہنے آں۔ باقی خوش آمدید ہو ڳیا ویور تہانوں ڈھیر سارا جی۔ شکریہ، شکریہ وسیم بھائی، شکریہ۔ وسیم بھائی نوں وی تے عظیم بھائی نوں وی، دونوں بھائیاں نوں ساݙا لو you ہو ڳیا ٹرک بھر کے۔ اسیں تہانوں جوائن کیتا، تہاݙی آواز تے اسیں تہاݙا ناں وی لے چھڈیا۔ وسیم بھائی نوں وی تے عظیم بھائی نوں وی تے وسیم بھائی نوں وی۔ پھر ہور حکم بھائی، لو you ہو ڳیا تہانوں ٹرک بھر کے ڈھیر سارا۔ Love you too. شکریہ بھائی۔ باقی کمال محبتاں تسی۔ اسی بھائی 7 توں لے کے تے 7:30 دے اندر اندر ساݙی پاک ویلیج لائیو دی لائیو جوائن ہو جاندی ہے۔ تسی سانوں تھوڑا ٹائم دے چھڈیا کرو۔ تے باقی ساݙی آواز سݨ لیا کرو سرائیکی، تے باقی ساݙے ولاگ وی دیکھ لیا کرو سرائیکی سرائیکی۔ باقی دل خوش ہو ڳیا، تسی بھائی آئے ہو ساݙے، ڈھیر ساری خوشی ملی ہے۔ باقی جتنی وی سنگت ساتھ ساری نویں نویں جڑدی آندی ہے، خوش آمدید تھی ڳئے ساݙے پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ تے باقی انشاءاللہ شہزاد بھائی تہاݙے کمنٹاں دا جواب ضرور ݙیݨ گے، کیونکہ ساݙی تعلیم بہت کم ہے، سانوں تھوڑے بہتے کمنٹ پڑھنے آ جاندے نے تے اسی پڑھ لینے آں، نہ تاں ایویں اسی مسٹیک نہیں کردے کہ کسے دا غلط نہ لے جائیے تے ماڑی ڳل ہے۔ تے باقی سنگت ساتھ تین وسیم ہو گئے، نہیں وسیم دو ہیں، ایک عظیم بھائی ہے۔ ایک ہمارا وسیم بھائی ہے، ایک ہمارا وسیم پڑوسی ہے اور ایک ہمارے عظیم بھائی ہیں، وسیم بھائی کے بھائی۔ ٹائم سئیں، ٹائم چلدا پیا، ایویں 1 گھنٹے دی دوری تے ہیں آپاں۔ تھوڑی دیر، باقی ناراض نہ تھیو۔ تن سائیڈاں توں جوائن کیتا ہویا بھائی، لو you ہو ڳیا، عظیم بھائی، لو you ہو ڳیا تہانوں۔ تے باقی ایویں ساݙی لنک ساݙا شیئر کر کے، عظیم بھائی تہانوں اسی کہہ رہے ہاں، سانوں یار دوست احباباں توں سانوں محبتاں دے چھڈو ساݙے نال۔ تے اسی انشاءاللہ سرائیکی ولاگ ہوندے نے ساݙے پیارے پیارے صاف ستھرے، کوئی کھچ مچ نہیں ہوندی، کوئی گالی گلوچ نہیں ہوندا۔ تے انشاءاللہ اسی اپݨے پروموٹ کر رہے ہیں قطب پور نوں، اور انشاءاللہ اسی پروموٹ کراں گے، ایک دن کامیاب ہوواں گے۔ تے باقی راجہ صاحب ٹینشن نہ گھنو سئیں، میں بس تھوڑی دیر ٻئی ہے، یعنی کہ 50 تھیسن، 50 توں بعد تھیسن 60، 60 توں بعد تہاکوں اساں لو you کریسوں ول۔ او جی بھائی، او جی، جی بھائی۔ شہزادے ہو، خیر تہاݙی شہزادی زندگی دی۔ وسیم، وسیم۔ جی، لو you ہو ڳیا، ٹرک بھر کے ڈھیر سارا۔ ساکوں سرائیکی جوائن کرݨ والے کوں خوش آمدید تھی ڳیا سئیں۔ جی، ایویں سئیں پیارے جیہے کمنٹ وسیم بھائی ݙیندے آؤ۔ تے رہسو ساݙے نال نال سرائیکی آواز تے۔ ولاگ وی سارے انجوائے کیتے کرو۔ انجوائے کیتے کرو ولاگ سارا سرائیکی۔ دو تو بھائی، بہت شکریہ بھائی، بہت مہربانی۔ وسیم بھائی، بہت مہربانی تہاݙی۔ شہزاد بھائی دا بھائی وسیم بھائی وی تے وسیم بھائی ساݙے دوست وی۔ Love you AL۔ خوش آمدید سنگت، پیاری لائیو جوائن کرن، پاک ویلیج لائیو دے نظارے جوائن کرݨ والے کوں خوش آمدید۔ تھم سینڈ کریسو آندے، لائک تے چینل کوں وی بیل آئیکن گھنٹی پریس ایرا وغیرہ کریسو آندے، او وی تہاݙے کم آسی۔ تہاکوں نظارے ملسن سرائیکی کلچر دے۔ عظیم بھائی تے وسیم بھائی، بھائی اسیں تہاݙا ناں لے رہے ہیں پیارے بھائی۔ اے انشاءاللہ تہاݙا اسیں چینل تے ساݙا اسیں لائیو اپلوڈ کر داں گے۔ کدی جتھے دل کرے تہاݙا ساݙے پاک ویلیج لائیو دے نظاریاں نوں کھول کے تسی اپݨا ناں سݨ سکدے ہو۔ ٹھیک، جدوں ساݙی ویڈیو پہنچے گی کمپلیٹ تے تہاݙے ناں آݨ گے انشاءاللہ۔ شکریہ پیارے بھائی، تن بندیاں توں جوائن کرا تا تے بھائی تہاݙا احسان مند۔ لو you ہو ڳیا تہانوں ٹرک بھر کے، سوری، وسیم بھائی نوں تے عظیم بھائی نوں۔ تے سنگت جتنی وی ساݙی نویں نویں لائیو جوائن کریندی آندی ہے پاک ویلیج لائیو دے پیارے نظاریاں توں، انہاں نوں تہہ دل توں لو you ہو ڳیا ڈھیر سارا۔ تے باقی ایویں سنگت جوائن کریندے ہو ساکوں سرائیکی کوں۔ انشاءاللہ سرائیکی کوں پروموٹ کرنا ہے اور کرنا ہے، زندگی بخیر۔ خوش آمدید سنگت، welcome join کرݨ دا۔ باقی سبسکرائب بھی کر چھوڑا کرو، احسان ہوسی تہاݙا۔ خوبصورت نظارے تے پیارے پیارے سرائیکی کلچر دے۔ اوکے۔ شہزاد بھائی، میں آہداں کہ چس آ ڳئی ہے۔ شہباز، شہبازو، کدھر ہو؟ کدھر اے نہ آکھن کہ نواز شریف والے شہباز کوں تاں نہیں وسریندے ٻیٹھے۔ نہیں سنگت نہیں، اساں اپݨی لائیو تے ساݙے یار ٻیلی احباب ٻیٹھن تے جوائن کیتی ٻیٹھن۔ باقی تاں دل توں خوش آمدید تھی ڳیا، دل خوش تھی ڳیا سنگت۔ ٹارگٹ میں آہدا تروڑ ݙتے وے اڄ تساں۔ باقی انشاءاللہ ہر آواز نویں زندگی نال۔ ہائے ہو ڳیا، ہائے ہو ڳیا وسیم بھائی، ہائے ہو ڳیا۔ باقی سلیم کھوکھے آلا، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے، ساݙے سرائیکی ولاگ تے سرائیکی آواز۔ باقی وسیم بھائی تھوڑا ٹائم ݙیو ساݙے نال ہور ہور، تے تھوڑی جہی دیر ٻیٹھو تے ساݙا ٹائم انشاءاللہ جدوں کمپلیٹ ہو جائے گا تے تہانوں اسی تہہ دل توں شکر گزار ہاں، پھر وی تہاݙے تے تہہ دل توں تہاݙے احسان مند ہوواں گے۔ تے باقی محبتاں نے تہاݙیاں، تسی سانوں جوائن کیتا ہے تے تہاݙی جی آیاں دی خیر ہووے۔ اوکے ہو ڳیا جی سر، حاضر جی حاضر عظیم بھائی، اوکے جی میرے وسیم بھائی، عظیم بھائی۔ تے باقی ساݙا ایویں ولاگ تسی شیئر کرنے نے۔ تے سنگت، اوہو راجہ صاحب، نہ سئیں، نہ سئیں، سئیں غصہ نہ کرو۔ ایویں 9 منٹ دی دوری تے ہیسے بس۔ 9 منٹ دی دوری تے بھرا تہاݙا اپݨا کھوکھے آلا سلیم تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ غصہ نہ کرو سئیں، تہاݙا غصہ ٹھاندا نہیں، ایویں شیئر کرو، آہدے ایویں 30، 40 بندہ کراس کراوا چا، چس آ ونڄے ہا۔ راجہ صاحب، تساں غصہ نہ کرو، بس ایویں 8 منٹ دی دوری تے ہیسے، باقی تہاݙے نال ہیسے اساں۔ باقی سنگت ساتھ لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ تیرے راجہ میکوں کمنٹ نہیں پڑھݨے آندے، تیرے کمنٹاں دا جواب شہزاد ݙیسی۔ وسیم شیخ ساݙے نال راجہ صاحب تلوں آندے ٻیٹھے ہن، کمنٹ دے جواب کریندے ٻیٹھے ہن۔ انہاں کوں کوئی جواب ݙیو آ پیارا جیہاں۔ تے باقی کمال محبتاں تھی ڳیاں، سنگت تساں جوائن کیتی آندے وے۔ لو you ہو ڳیا پیارے بھائی، ڈبل ڈبل ٹرک بھر کے ہو ڳیا، خوش آمدید ہو ڳیا۔ نیو لائیو جوائن کرݨ والیاں کوں ویلکم ساݙے چینل پاک ویلیج لائف دے۔ سرائیکی آواز تے سرائیکی مٹھڑی ٻولی۔ خوش آمدید پیارے بھائی، لائیو جوائن کرݨ دا شکریہ ڈھیر سارا۔ تے باقی وی برو ساݙے نال لو you ہو ڳیا، ٹرک بھر کے 20 ڄݨے ساکوں جوائن کیتی ٻیٹھے ہن۔ تے مزید ایویں 30 تے لے چلو۔ تو تیرے کن پک ڳئے ساݙی آواز سݨ سݨ کے۔ جی جی عظیم بھائی، جی وسیم بھائی، بالکل جی، تسی ساݙے نال ہو، تہہ دل توں شکر گزار ہیں بھائی تہاݙے۔ راجہ صاحب، تہاݙے کن نہیں پک ڳئے ساݙی آواز سݨ سݨ کے؟ ذرا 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 کیویں بھائی، برداشت کرو نا۔ تہاکوں ساݙی آواز پسند آسی ہک ݙیہاڑے انشاءاللہ۔ سی ویلکم پیارے بھائی، لائیو جوائن کرنا ہماری لائیو۔ شکریہ راجہ صاحب، شکریہ، احسان مند بابا تہاݙے۔ اے اسپیشل راجہ صاحب تہاݙے واسطے۔ یارا شہزاد بھائی، کمنٹاں دا جواب ݙے بھائیاں نوں، پیارے پیارے لائیو جوائن کرݨ والیاں کوں ویلکم تھی ڳئے ساݙے طرفوں تہہ دل توں۔ ہاں خیر راجہ صاحب دی، راجہ صاحب حوصلہ آ ڳیا تہاکوں دل تے بھائی، تھوڑی جہی دیر ٻیا سر کھاندے ساݙا۔ تھوڑی جہی دیر ٻیا حوصلہ کریسو نا، تے تہاکوں اچھا، ساکوں وی اچھا محسوس تھیسی، اور تہاݙے نال، تہاݙا ٻیٹھا ہویا ساݙے نال ضائع کینا ویسی انشاءاللہ۔ تے میں تہاکوں ہک تھوڑی جہی مشورہ ݙتے، یعنی کہ ساکوں جلدی زیادہ او کرݨ دا نا، سمجھدے پئے وے نا؟ ایویں 556 چا کے تے نال ہی، سمجھ تاں ڳئے وے، ایویں ساکوں محبتاں کرو، ساکوں پہنچاؤ اتھے۔ تے میں آہداں چس آ ونڄے، ہاں، جہاز، جہاز بݨاؤ چا ساکوں۔ احسان مند ہوسے بابا تہاݙے، تساں ساکوں جہاز بݨیندے وے تاں۔ اساں اتنی دیر اچ چند آنے کٹھے کر لو پٹرول جوڳے۔ تے باقی اتھے پہنچ ونڄو تے بھرا تہاݙا میں آہداں ایویں گݙی تیار ہے، اڳلا بندہ تساں تیار کرو نا۔ میں آہداں راجہ صاحب چس آ ویسی، زندگی دے خواب پورے تھی ویسن۔ تیکوں میں آکھیا کہ ساری زندگی ایویں لکھی ودا رہساں متھے تے کہ ایں بندے میکوں فلاݨے کوں ملایا ہئی۔ ویسے راجہ صاحب آپس دی ڳالھ ہے، تہاݙے ہے تاں ایویں کرݨ دی دیر، باقی نیت واقعی ماڑی ہے ساݙی، باقی خیر ہے۔ جیویں اتنی دیر ساݙے نال ٻیٹھے وے نا، تے اتنی دیر ہے ساݙا کم، او وی کرواؤ چا تے احسان مند تھی ونڄو ہا۔ موٹر سائیکل تے یار چس نہیں آندی یار، گاݙی تے کیتی ویسے تے احسان مند ہیں بابا تہاݙے۔ باقی مہربانی کرو، احسان مند کرو۔ باقی شکر گزار ہیسے اساں تہاݙے۔ جی، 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 وسیم بھائی، جی، عظیم بھائی، جی۔ بالکل پیارے بھائی، تسی ٻیٹھے ہو، ٻیٹھے۔ نہیں بھائی جان، میں آٹو شاٹو تے نہیں ویندا۔ تے احسان، چلو آٹو تے چلا ویساں یارا، میں موٹر سائیکل تے چلا ویساں، بٹ اڳوں ساݙا توں نا ٹائم تاں مقرر کرا ݙے۔ باقی تساں ساݙا ٹائم مقرر کرا ݙیسو تے بس ساکوں ٻیا کیا چاہیدا ہے۔ میں آہدا کہ ہک جیویں چس اڄ آ ڳئی ہے نا، تے او وی میں مل پووے تے۔ رمضان شہزاد بھائی، بھائی ہوری آہدے پن فیٹر پی لو۔ بھائی جان پی لیسوں جی، بسم اللہ۔ فیٹر اساں شساں نہیں سے پیندے فی الحال، کیونکہ فی الحال تساں ساݙے نال ٻہو، محبتاں ݙیسو نا لائیو دے۔ قدیر بھائی شکریہ، جوائن کر گھدے بابا، تہاݙا احسان مند ہیں۔ ایویں تھوڑی جہی دیر تک محبتاں ݙتیاں کرو نا، ٹائم تے بقلم تہاکوں پتہ ہے، 7 توں 7:30 اساں آنے ہونے ہیں، 1 گھنٹہ اساں سر کھا چکے ہیں۔ تے مزید ایویں ساݙے نال ٹائم ݙے ݙتا کرو بابا، احسان مند ہوسوں۔ اے رمضان بھائی، شہزاد ٹھیک پڑھے نا؟ شہزاد اوکے the جواب ݙے۔ رمضان۔ اے جیں پھل سینڈ کیتے ہن، رمضان بھائی ہے نا؟ لو you بھائی، GOD۔ باقی وسیم بھائی، وسیم بھائی لو you ہو ڳیا، ٹرک بھر کے ڈھیر سارا۔ سئیں، اے گھنو سئیں، اے گھنو، اے گھنو سئیں، اے گھنو، ٻیا حکم کرو۔ تے باقی خوش آمدید تھی ڳئے ساݙی پاک ویلیج لائیو، لائیو جوائن کرݨ دا۔ میں آکھیا سنگت چس آ ڳئی اڄ، تساں محبتاں ݙتیاں وے۔ اے 30 بندے توں ونڄ کے تلے آ ڳئے وے نا، 30 بندے اڑ ونڄے نا تاں میں آہداں کہ آئے نظارے پئے آوے نا۔ باقی ول وی تہاݙا احسان مند ہے بابا، تساں ساݙے نال جوائن تھئے وے۔ جی آیاں دی خیر ہووے۔ باقی میں ساݙی محبت کیتا کرو، لائیو جوائن کیتا کرو تے نال نال رہ کرو تے کمال محبتاں تہاݙیاں بابا، احسان مند ہیں۔ تے باقی جتنی سنگت ساتھ ساݙی نویں نویں جوائن کیتی ٻیٹھی ہے، او آکھے کہ ول سبسکرائب کرݨا تہاݙا حق بݨدا ہے تے کر چھوڑے۔ تے ولاگ اڄ آلا ول اونویں ویور اساں خوبصورت بݨائے، سرائیکی آواز تے مٹھڑی ٻولی نال پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو راہندے، ساݙے نال نال رہسو۔ تھوڑا بہت اساکوں ٹائم ݙتا کرو اپݨے قیمتی ٹائم وچوں، کیونکہ تہاݙا ٹائم۔ جی وسیم بھائی، جی، جی۔ بس وسیم بھائی، ایویں تھوڑا بہت ٹائم ݙے چھڈیا کرو قیمتی ٹائم وچوں، ساݙی لائیو جوائن کریا کرو۔ تے باقی ساݙا وی کوئی فائدہ ہو جائے گا تے تسی وی تھوڑا بہت ہس کھیل لیا کرو ساݙے توں۔ لو you to ہو ڳیا پیارے بھائی۔ جی، جی، لو you to ہو ڳیا۔ باقی سنگت ساتھ ڈھیر سارا، ڈھیر سارا، ڈھیر سارا لو you تھی ڳیا۔ تے باقی میں جوائن کرݨ والے کوں وی welcome تھی ڳیا ساݙی نظارے پاک ویلیج لائیو دے خوبصورت ولاگ مٹھڑے۔ سر welcome تھی ڳیا، welcome. Join کیتی ٻیٹھے وے تاں احسان مند ہیں بابا تہاݙے۔ حیدر صاحب، ہادی صاحب، اسد صاحب، فہد صاحب، لو you تھی ڳیا۔ راجہ صاحب، ہائے، ہیلو، ہائے بھائی۔ لائیو جوائن کرݨ دا خوش آمدید سنگت۔ ڈھیر سارا لو you تھی ڳیا ٹرک بھر کے تہاکوں۔ ایویں ساݙے نال نال جوائن کیتی کرو، محبتاں ݙتیاں کرو۔ تہاݙے تہہ دل توں شکر گزار ہیں۔ ہائے، ہائے، ہائے برو، ہائے برو، ہائے۔ شہزاد بھائی، کمنٹاں دا جواب ݙیسو پیارے پیارے بھائیاں نوں، جنہاں جنہاں ساکوں جوائن کیتا ہوئے۔ احسان مند، شکر گزار پیارے بھائی تہاݙے اساں ڈھیر سارے۔ سرائیکی آواز تے مٹھڑی ٻولی، سرائیکی کوں پروموٹ کیتا کرو، کیونکہ سرائیکی بھرا زندہ باد تے سرائیکی آواز welcome. تے welcome ساݙا چینل پاک ویلیج لائیو دے پیارے نظارے۔ بھرا اپݨا سلیم کھوکھے والا تے خوش آمدید تھی ڳیا ساݙی لائیو جوائن کرݨ تے۔ لو you ہو ڳیا ویور، چس کرا ݙتی راجہ صاحب۔ میں آکھیا چس آ ڳئی، سارے سڄݨ ٻیلیاں کوں لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ باقی سنگت ساتھ تہاݙا احسان مند ہے، تساں ساکوں ٹائم ݙتے، اڄ جوائن کیتے وے۔ تے باقی ٻیٹھے ہیں تہاݙے نال، جب تک ٻیٹھے وے اساں ٻیٹھے ہیں تھے، جب تک تساں ساݙے نال ہی وے اساں وی بابا تہاݙے نال ہیں۔ باقی ڈھیر محبتاں تھی ڳئیاں، تہاݙا احسان مند ہیں۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ آئی لو you to میری جان، زندگی دی خیر ہووی۔ کیوں ناراض ہو بھائی؟ کیا ہوا؟ آپ کیوں سائیڈ ہو گئے ہو؟ آپ جا کیا ہادی ہو، جا آپ حیدر ہو، جو بھی ہو، اسد ہو، جا جو بھی ہو، آپ کو لو you ہو ڳیا، آپ اداس نہ ہوا کرو۔ اچھا میری جان، اچھا لو you تھی ڳیا، لو you تھی ڳیا۔ ہائے، ہیلو میری جان، ویلکم تھی ڳیا سئیں، ساݙی لائیو جوائن کرݨ دا، خوش آمدید۔ ہائے صاحب۔ باقی نہ وسیم بھائی ڄاݨدے، میں وی نہ ڄاݨدا، تھی ڳیا تہاکوں لو you تھی ڳیا، ول وی ٹرک بھر کے ڈھیر سارا۔ باقی سنگت کمال محبتاں تھی ڳئن، میں آکھیا اڄ سنگت چس چوا ݙتی وے۔ ایویں ساݙا چینل وی سبسکرائب کرو، اڄ والا ولاگ وی انجوائے کرو۔ جتنیاں محبتاں اڄ ݙتیاں وے نا، تے ایویں مزید محبتاں ساکوں ݙتیاں کرو۔ 7 توں لا 7:30 دے اندر اندر بھرا تہاݙا حاضر ہوسی سلیم کھوکھے والا۔ ڈبلیو او تے ولا ڈبلیو، خیر ہو ڳیا حاجی صاحب، خیر ہووے تہاݙی زندگی دی۔ باقی حاجی صاحب، ایویں ساکوں ٹائم ݙتا کرو، 7 توں 7:30 دے دوران دوران اساں حاضر تھی آنے ہونے پاک ولیج لائیو دے نظاریاں تے۔ سرائیکی آواز کوں پروموٹ کرینے ہونے تے سرائیکی ولاگ ہوندن ساݙے۔ تے باقی ساݙے ولاگاں کوں وی ٹائم ݙیوے، محبتاں ݙیوے، تہاکوں چس آسن ساݙے ولاگ ݙیکھ کے۔ باقی ویلکم تھی ڳیا سئیں ڈھیر سارا، جتنی سنگت ساتھ ساݙی نویں جوائن کیتی ٻیٹھی ہے پاک ولیج لائیو دے پیارے نظاریاں کوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ شہزاد بھائی سݨاؤ، اڄ تاں میرا چس ہی آ ڳئی ہے، پچھلی کسر ہی اڄ کلیئر تھی ڳئی ہے۔ باقی سنگت محبتاں تھی ڳئیاں تہاݙیاں، احسان مند ہے بابا۔ نائس حاجی صاحب، شکریہ۔ تے باقی ماشاءاللہ 15 جوائن ساکوں کیتی پین تے ڈھیر سارا احسان مند ہے انہاں دا وی بابا۔ ٻیٹھے ہیں تے کے علی صاحب، ٻیٹھے ہیں، کݙاہیں کائنی سے ویندے۔ باقی میں نال رہسو تو بھلا مزید ٻیا وی ٻیٹھے رہسوں، جتنی دیر نال رہسو۔ Welcome برو، جوائن کرݨ دا شکریہ، خوش آمدید۔ نیو نیو لائیو جوائن کرݨ والے کوں احسان مند ہے بابا۔ پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے تے سلیم کھوکھے آلا خوبصورت آواز۔ جی او جے او۔ بٹ ٹھیک ہے، جو وی سینڈ کیتا ہے، ماڑا چنڳا جو وی ہے، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ شہزاد بھائی، جی وسیم بھائی۔ Welcome برو، نیو لائیو جوائن کرݨ والیاں کوں پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا جی۔ تہاݙی زندگی دی خیر ہووے، بھرا کوں جوائن کیتی ٻیٹھے وے، احسان مند ہیں۔ کھل میݙی جان کھل، ٹائم زیادہ تھی ڳیا تہوں۔ یارو ساݙے نال محبت کرݨ والے جوائن کیتی ٻیٹھے نا، ایں ڳالھوں اساں ولا حالی سٹاپ نہیں کریندے پئے۔ سنگت ٻیٹھی ہے تے چلو 5 منٹ وی زیادہ ہی سہی۔ شکریہ پیارے بھائی، نویں سنگت جوائن کرݨ والے کوں ویلکم تھی ڳیا ساݙے پاک ولیج لائیو دے نظاریاں تے۔ وسیم بھائی جی، جی۔ خوش آمدید سئیں، تساں ساݙی لائیو جوائن کیتی پئے وے، احسان مند ہیں بابا تہاݙے۔ ایویں ساݙا پیارا جیہا کمنٹ کر چھوڑائے تے پیارا جیہا سبسکرائب کر چھوڑائے۔ شہزاد بھائی کوں جواب ݙیو، پیارے بھائی کوں۔ ہائے ہو ڳیا تہاݙا جی۔ یار میں پڑھا لکھا کائنی تاں تہاکوں میں انگلش وچ جواب ݙیواں بھائی جان۔ معذرت خواہ ہیں، تہاکوں اساں جواب نہیں ݙے سڳدے۔ ساݙا شہزاد بھائی ٻیٹھے، تہاکوں جواب توں جواب ݙیندا ٻیٹھے، لیکن او وی آہدا ہوسی کہ یارا اتنے سارے کیویں جواب ݙیواں۔ باقی جیڑھا شہزاد بھائی آندے پئن نا، اے شہزاد بھائی ہوری چلدے پئن، اے تہاکوں جواب ݙیندے ٻیٹھن، کیونکہ میݙے چھوٹے بھائی ہن، اے ساݙے ولاگ وچ وی ہوندن، پاک ولیج لائیو دے پیارے نظاریاں دے وچ۔ تے ساݙے یعنی کہ ایویں سمجھ لو کیمرہ مین وی ہن، تے ساݙے فلاں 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 کرݨ والے وی شہزاد بھائی ہن۔ اوکے، اوکے جی میری جان جی، تہاݙی زندگی دی خیر ہووے، لو you تھی ڳیا، ٹرک بھر کے ٹائم ڈھیر سارا تھی ڳیا، ہݨ اساں آپ تھک ڳئے ہیں، ڳالھ سدھی جئی ہے۔ تے ساکوں ݙیسو کل ولا ٹائم تساں، زندگی دی تہاݙی خیر ہوسی، ہسدے رہو، مسکراندے رہو، تے جتھے دیس پردیس والیاں کوں وی لو you تھی ڳیا، ٹرک بھر کے ساݙا۔ تے کل انشاءاللہ ولا اساں جوائن کریسوں لائیو، ساکوں ٹائم ݙتا کرو کہ ساکوں، کیونکہ واچ ٹائم دی ضرورت ہے، تہاݙی محبت دی ضرورت ہے ڈھیر ساری۔ 7 توں لے کے 7، 7:30، 7، 7، 10، 20 منٹ دے اندر اندر بھرا تہاݙا پاک ولیج لائیو کوں جوائن کر کے آ ویندا رہندے۔ تے تساں ٹائم ݙتا کرو۔ ولا سنگت جوڑائی وے، کمال محبتاں تہاݙیاں۔ کے علی جان، تیݙی زندگی دی خیر ہووے۔ 15 سنگت ساݙے نال جڑے ٻیٹھن۔ وسیم بھائی شکریہ، ٻیٹھے ہو تے بھائی احسان مند ہے تہاݙے بھائی۔ سلیم بھائی، لو یو ہو گیا۔ لو you to میری جان، لو you to ہو گیا۔ ٹرک ڈبل کر کے، بھر کے۔ باقی ویور، اڄ چس آ ڳئی ہے۔ تقریباً میرے کوں پنج چھی ݙیہاڑے تھی ڳئے میں لائیو جوائن کریندا پیاں، جیڑھا اڄ مزہ آیا نا، میں آکھیا تہاݙا ساریاں دا شکر گزار ہے، تہاݙا احسان مند ہے اساں۔ ایویں ساکوں تساں ٹائم ݙیندے آؤ تے اساں انشاءاللہ کامیاب تھی ویسوں ہک ݙیہاڑے، اللہ پاروں خیر۔ وسیم بھائی، تہاݙی وی سپورٹ ہے تے تہاݙے یاراں ٻیلیاں دی وی سپورٹ ہے تے تہاݙے بابا سئیں شکر گزار ہاں۔ ایویں سانوں ٹائم ݙے چھڈیا کرو، 7 توں لا کے 7، 5، 6، 7، 10، 12، 15، 20، 30 منٹ تک اسیں آ جانے لائیو تے۔ ساݙی پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے ہوندے نے بھائی، ایویں جوائن کر لیا کرو آ کے۔ تے باقی لو you ہو گیا ٹرک بھر کے۔ شہزاد بھائی۔ میں آکھیا سنگت ساتھ لو you تھی ڳیا، نویں نویں ساݙی لائیو جوائن کرݨ آلیاں کوں شکر گزار تے تہاݙا احسان مند ہے بابا جی۔ تساں ساݙی لائیو جوائن کریندے آندے وے۔ پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ شہزاد بھائی، اتلے 4 منٹ، 3 منٹ رہ ڳئے، اے وی کمپلیٹ کروں چا، میں آہداں اے ٹارگٹ we نہ رہ ونڄے ساݙا وچ۔ ٻیٹھے ہیں تے شہزاد بھائی، ٻیٹھے ہیں تے۔ نائس، اوکے، VIP۔ سنگت ساتھ ویلکم تھی ڳیا، ساری سنگت جتنی جتنی نویں نویں جوائن کریندی آندی ہے لائیو۔ تہہ دل توں لو you تھی ڳیا ڈھیر سارا تہاکوں ٹرک بھر کے۔ خوش آمدید تھی ڳیا سئیں ساݙی لائیو جوائن کرݨ، سرائیکی کلچر کوں پروموٹ کرݨ دا۔ احسان مند ہیں بابا تہاݙے، احسان مند ہیں سرائیکی آواز دے۔ سرائیکی کلچر دے جتنی وی پٹی دے صوبے دے ساݙے سرائیکی بھرا ہن، جنہاں کول سمارٹ فون ہن، او ساکوں جوائن کرن۔ تہاکوں سرائیکی نظارے ݙکھیسوں، سرائیکی ولاگ ݙکھیسوں، سرائیکی آواز سݨویسوں، سرائیکی ٻولی وی ݙکھیسوں تہاکوں۔ باقی ویسے وی تہاݙا سبسکرائب کیتا ہویا، جوائن لائیو کیتا ہویا، ساݙی ویڈیو واچ کیتا ہویا، پاک ولیج لائف دے پیارے نظارے، اے تہاݙے ضائع کائنا ویسن۔ سپیشل پرسن ہے اساں، تہاݙے حق دے ادا تھیسن۔ جی میری سنگت جی، جی لو you تھی ڳیا ڈھیر سارا تہاکوں، تساں جوائن کیتی آندے وے بابا۔ احسان مند ہے بابا جی، تہاݙے احسان مند ہے۔ اے ہے ساݙی خوبصورت آواز سرائیکی تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے سرائیکی مٹھڑی ٻولی۔ جی آیاں دی خیر ہووے ساݙے ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ جی او جے ہو۔ شکریہ پیارے بھائی، تہاݙے جیوݨ دی خیر ہووے۔ باقی ویلکم تھی ڳئے ساݙی پاک ولیج لائف کوں جوائن کرݨ دا۔ احسان مند تے شکر گزار بابا تہاݙے۔ 10 سنگتاں، 10 ویور ساݙے جڑے ٻیٹھن ساݙے نال نال۔ تہاکوں ساریاں کوں محبتاں بھرا سلام تھی ڳیا ساݙا۔ تے باقی گھنسوں اساں تہاݙے کولوں اجازتاں۔ کافی ٹائم توں اساں ٻیٹھے ہاسے تے، تے پاک ولیج لائف کوں ایویں جوائن کیتا کرو۔ اپݨا قیمتی وقت چوں ساکوں ٹائم ݙتا کرو۔ تے ساݙے نال تھوڑی جئی ساݙی گفتگو سݨ گھدی کرو، احسان مند ہیں بابا تہاݙے۔ تے ساݙا سرائیکی کلچر ہے، تے ساݙے سرائیکی ولاگ ہوندن، صاف تے ستھرے، کوئی فیک یعنی کہ الٹے کائنی ہوندے، کوئی یعنی کہ خطا نہیں تھیوݨی ساݙے کول ولاگ وچوں۔ ولاگ صاف ستھرے، فیملی ولاگ۔ وسیم بھائی، لو you بھائی۔ تے باقی تساں ایویں ساکوں جوائن کیتا کرو۔ احسان مند ہیں تہاݙے بابا۔ تے میں آہداں تہاکوں ساریاں کوں لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ کیونکہ میں ڳیا تھک۔ تے میں گھنساں تہاݙے کولوں اجازتاں۔ باقی دل نہیں کریندا، اڄ ماشاءاللہ 15 سبسکرائبر ساݙے نال جڑے ٻیٹھن۔ تے باقی ایویں لو you تھی ڳیا ڈھیر سارا، ایویں جڑے کرو، ساکوں ٹائم ݙتا کرو، 7 توں 7:30 دے اندر اندر بھرا تہاݙا جوائن کریندے۔ تے باقی لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا تہاکوں ساریاں کوں میݙی طرفوں ڈھیر سارا۔ لو you. تے باقی ہݨ ساکوں ݙیسو اجازتاں۔ کل جوائن کریسو، کل ساکوں ٹائم ݙیوݨا ہے۔ شہزاد بھائی، وسیم بھائی، ساریاں کوں، عظیم بھائی، ساریاں نوں، راجہ صاحب، جتنے وی دیس پردیس، سب ساریاں نوں لو you تھی ڳیا۔ کہیں دا ناں نہ گھدا ہوسی تاں ول وی اساں معذرت کریسوں۔ تے باقی کوئی غلطی کوتاہی ہوسی تاں ولا وی معذرت کریسوں۔ تے باقی تہاݙے احسان مند ہیں بابا۔ اوکے، تساں ساکوں ٹائم ݙتا ہے تے میں آہداں کہ چس آ ڳئی۔ کے علی، مہربانی، مہربانی تہاݙی۔ باقی 14 بندے ماشاءاللہ جوائننگ اچ ہن، ساکوں لو you تھی ڳیا۔ میں آہداں کہ سنگت چس آ ڳئی ہے۔ کمال محبت ہن۔ وسیم بھائی، تہاݙی جی آیاں دی خیر ہووے، تہاݙا احسان ہے بھائی، تسی سانوں جوائن کیتا ہے۔ کل سانوں ٹائم ݙیݨا، اسی کل جوائن کراں گے۔ ہݨ اسی ڳئے تھک تے اسی کرݨ لڳے ہیں تہانوں اللہ حافظ، تے کل زندگی بخیر۔ اوکے ہو ڳیا میرے پیارے بھائی، لو you ہو ڳیا میری جان، لو you to ہو ڳیا تینوں ٹرک بھر کے۔ تہاݙی محبتاں، تساں ساݙے نال ٹائم ݙیندے وے، قیمتی وقت وچوں وقت کڈھ کے ساݙے نال جوائن تھیندے وے۔ اے بابا تہاݙا احسان ہے ساݙے تے، سپیشل پرسن بھرا تے۔ کمال محبتاں تہاݙیاں۔ تے باقی شہزاد بھائی، وسیم بھائی، ساریاں کوں اللہ حافظ۔ ملسوں کل خوبصورت جے ولاگ نال ہی تے پاک ولیج لائف دے نظاریاں نال ہی۔ اللہ حافظ، تہاݙی زندگی دی خیر ہووے۔